السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لا حول ولا قوة إلا بالله العظيم. خوتي شوفوا معايا، الله يرحمكم والدين، شوفوا هذا. ما عنديش واش نهضر، ما عنديش نهضر. انا رايح نقول تحتي، راني رايح نطلقها تحتي هنا. والله يبداو يشموا ريحه السياشة في الصطاد، فاهم؟ ها راني رايح ندير pipi، ما قدرتش خاوتيني مستريسي. La merde frérot. واش عندهم هنا؟ على خرجت. بنادم واش عنده في المخ؟ بغيت غير نعرف واش كاين في هذا المخ، في هذا الراس، واش كاين مخ ولا كاين شي حاجة أخرى؟ Normal قدام الناس راني راح كدا، راح نطلقها، مصور روحو وداير كارثة عظمى وبال drapeau تاع بلادو. والله خوتي ما عرفتش، درتو ال Fan ID ودرتو فيزا باش تجيبوا لنا بحال هاد الاشكال هادي. يدير لك ضاحك وناشط وعجبو الحال. يا رب، كان يقول لنا واحد المعلم قريت عنده، الله يذكره بخير والله يطول عمره، كان les nerveux يقولوا الله يلعن اللي قصت لك السره وما حشاتش فيك الفاس. ايوا انت الله ينعل اللي قصت لك السره وما حشاتش فيك داك المقص.